بارکھان ءِ دمگ سومن ءَ یک افسوسناک وئیلے پیش اتکگ، میر بخش رند ءِ 10 سالیں بچ 300 فٹ بور ءَ کپتگ۔ وئیل ءَ بازیں کلاک گوستگ، ریسکیو ٹیم ءَ 8 کلاک ءِ کوشش کتگ بلے بے سوب بوتگ۔ کیو آر ایف کوہلو ءُ بارکھان ءِ ٹیم ریسکیو آپریشن دزگٹ اَنت۔ ڈپٹی کمشنر بارکھان ءِ کڈنی ءِ ردا پی ڈی ایم اے ٹیم کوئٹہ ءَ چہ سر بوتگ۔ لین کمپنی ءَ تاوان ءَ کمی آرگ ءُ ریکوری گیش کنگ ءَ بے سوبی بوتگ۔ شہ سرا نیپرا گیپکو، کیسکو، فیسکو ءِ سرا 10 کروڑ کلدار جرمانہ جتگ۔ نیپرا ءَ سئے کمپنیانی ہلاپ ءَ فہرست شنگ کتگ۔ الیکٹرک پولز ءِ ارتھنگ نہ کنگ ءِ سرا گیپکو ءِ سرا ستمبر سال 2024 ءَ یومیہ 1 لکھ کلدار جرمانہ عائد کنگ ءِ فیصلہ کتگ۔ تاوان ءِ گیشی ءِ سرا کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی ءِ سرا 4 کروڑ کلدار جرمانہ جنگ بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءِ سروکی ءَ دیوان ءَ درقانونی وڑا جہمنند افغان باشندہانی نشاندہی ءِ واستہ مسیت ءَ جار جنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءِ سروکی ءَ صوبہ ءِ امن ءُ امان ءِ جاورحال ءِ سرا دیوان ءَ افغان باشندہ ءِ ہوار ہمک درملکی ءِ پراپرٹی کرایہ ءِ سرا دیگ ءِ ہلاپ ایف I R درج کنگ ءِ حکم داتگ۔ وزیر مملکت برائے ہزانگ بلال اظہر ءَ گوشتگ، آیوکیں ماہ ءَ قومی ایئرلائن ءِ نجکاری ءِ سرا پیش رفت گندگ کئیت۔ ٹیکس وصولی ءِ کساس 26 درسد گیشی بیتگ۔ لین ءِ تقسیم کار کمپنیانی نجکاری ءِ عمل برجاہیں۔ گوستگیں 1.5 سال ءَ معاشی اشاریہ نمایاں گہتری اتکگ، ملک معاشی استحکام ءِ راہ ءِ سرا گامزن اِنت۔ سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ گوشتگ کہ ما یک ریاست دو دستور ءِ کلچر ہلاس کنائینگ ءَ اتکگیں۔ سروزیر ہاؤس پشاور ءَ شمولیت مراگش ءَ چہ گپ کنان ءَ سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ گوشتگ، مئے جہد حقیقی آزادی ءُ قانون ءِ بالادستی اِنت۔ میان استمانی بینک ءِ ردا روکیں مالی سال پاکستان ءِ معاشی شرح نمو 3 درسد بوگ ءِ گمان اِنت، جبکہ دیمی سال ءَ معاشی دیمروی گیش بوان ءَ 3.4 درسد داں بیگ ءِ پیش گوشی کنگ بیتگ۔ پاکستان ءَ ہمک سال 16 لکھ ورنا روزگار ءِ حصول ءِ واستہ مارکیٹ ءَ آہگ ءَ اَنت۔ سارتی بندات بوگ ءَ گوں سندھ ءُ بلوچستان ءِ صارفین ءِ واستہ گیس ءِ نہاد ءَ گیشی گمان اِنت۔ سوئی سدرن گیس کمپنی اوگرا ءَ درخواست داتگ۔ سندھ ءُ بلوچستان ءِ صارفین ءِ واستہ گیس ءِ نہاد 125 کلدار 41 پیسہ فی ایم ایم بی ٹی یو گیشی ءِ درخواست کنگ بوتگ۔ گیس ءِ نہاد ءِ گیشی ءَ روکیں مالی سال ءِ واستہ کنگ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، سرنڈر کنوکیں ڈونگ ءَ قانون ءِ دیمپانی کنگ کپیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، کچھ ءَ 72 ڈونگ ءَ سرنڈر کتگ، آہاں سزا الم رسیت۔ صوبہ ءِ امن ءُ امان ءِ جاورحال پیسرا چہ گہتر اَنت۔ ٹریفک ءِ بابت ءَ گپ کنان ءَ سروزیر سندھ ءَ ٹریفک ریگولیشن اینڈ سائٹیشن سسٹم ءِ بنشت ایر کتگ۔ ملک ءِ بازیں ضلعاں 24 کلاک ءِ نیام ءَ ڈینگی ءِ گیش 32 کیس رپورٹ بوتگ۔ پیر ءِ روچ ءَ 24 کلاک ءَ 10 نوکیں ڈینگی کیس رپورٹ بوتگ۔ ڈینگی کنٹرول ٹیمانی کاروائی تیز ہم بوتگ اَنت۔ وزارت ہزانگ ءَ انوگیں مالی سال ءِ اولی سے ماہ ءِ ٹیکس آمدن ہرچ ءُ درچ تفصیلات شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا جولائی داں ستمبر ٹیکس ریونیو 12.5 درسد گیشی ءَ گوں 2884 ارب بوتگ، جبکہ مجموعی ہرچ ءُ درچ 7.6 درسد گیشی ءَ گوں 1760 ارب کلدارے۔ مزن وزیر شہباز شریف ءُ سعودی ولی عہد ءُ مزن وزیر محمد بن سلمان ءَ ریاض ءَ آیوکیں سرمایہ کاری گامگیج کانفرنس ءِ موہ ءَ گند ءُ نند کتگ۔ اے تہا دو نیمگی سیادی، سرمایہ کاری، اقتصادی کمک ءِ بابت ءَ گپ تران بوتگ۔ گند ءُ نند ءَ سعودی ولی عہد ءَ پاکستان ءِ گوما سیادی ءَ گیش مھکم کنگ ءِ عزم درشان کتگ۔ شیخوپورہ ءَ افسوسناک وئیل پیش اتکگ۔ اے تہا اسکول بس ءُ ٹرک ءِ نیام ءَ تصادم ءَ چہ 21 چک ٹپی بوتگ۔ ریسکیو کار ءِ ردا ٹرک ءَ چہ تصادم ءَ پد اسکول بس نالگ ءَ کپتگ، وہدے سرا کاروائی کنان ءَ بس ءَ چہ کشگ بوتگ۔ بسک ءَ تیز رفتار گاڑی ءَ موٹر سائیکل سوار لپاشتگ، بیران بوتگیں مردم ءِ پجار ابرار احمد بوتگ کہ آ گوجرانوالہ ءِ یک نجی بینک ءَ آپریشن منیجر ءِ بستار ءَ کار کنگ بیتگ۔ اے ویل ہما وہد ءَ پیش اتکگ وہدے ابرار احمد چھٹی ءَ پد وتی میتگ ءَ روگ ءَ بوتگ۔